السلام علیکم، چونی شما سجین؟ ما پیسر لائیو اتکی، میں لائیو بند بی، گلے راج۔ اور انی ما پدا شمارا گوشی ما پارٹی کتی، ما وارتی، ما سیر کو، نی میں گما کہیں کہیں بتی چالو کنا۔ بیکاری۔ نیٹ کمزوری۔ انگو یکی بھی نہ چلتی، نیٹ کمزوری۔ اچانک کہاں؟ اے منی گما تابشی، اے منی گما جمیلی آپ ورگئی۔ ایشانا شری سرا چیزے گوشگا تے۔ اے منی ما کائناتی۔ چونے کائنات؟ ہمیں چارن تے۔ وعلیکم السلام، اسلم رحیم دشتی۔ اور مارا کیا پارٹی داتا؟ یہ ہماری چارگا اتنا نیند لائک۔ یہ ہما پارٹی والا سسٹم ہنگا چلے۔ ایکچولی مارا جمیلہ پارٹی داتا۔ ہاں؟ بلے ما رندا سجینا اور چی گوشتا کہ پارٹی ضرورت نہیں، امریکن سسٹم۔ امریکن سسٹم۔ آپا سیر نہ کا کمو بول۔ جمیل بابا بلوچی گوشگی تو آپا سیر نہ کنے کمو آپ ور۔ چون شما جوڑ ہے، طبیعت وش ہے؟ آپ ضروری المی ہے۔ تو سیریس ہی چاہیے۔ سیریس ہونا ہے۔ ہوا، ہوا، ہوا خوشبو۔ اچھا، زی فنکشن بارے چیزی بوشے، جو زی شما فنکشن۔ دوشی ما گنوک بیت کہ اسٹیج ءَ سر کپتیں۔ اگر شما دیستگ ما لائیو بھی شتے، لائیو شتے نا شتے؟ ہاں۔ اور ما ویڈیو بنیتا، مرچی شپا انشاءاللہ اپلوڈ بھی۔ انشاءاللہ گائز، مرچی شپا منی نا جمیل ویڈیو اپلوڈ بیت اور انشاءاللہ دو سے روچ بعد منی نا جمیل بھی نوکے سانگ پیدا کے انشاءاللہ دوئیٹا اور امید ہے کہ شمارا وش بھی۔ بابر خان، تابش گانا بجا مرچی ما سک نشایاں۔ یار دوشی نے ہمیں گانا فرمائش پیدا کہ حالانکہ منا اودا پروگرام اونر بھی ہمیں منی دست گپتی اشی ہمیں گانا تو نجت مرچی ما سک نشایاں۔ خیر انشاءاللہ ما جنش میں واسطہ لازمی گانے اور thank you so much for your support منی براتاں، دل جگراں پپ کلیجیاں۔ اے تو چے گوش کرتے ہیں استاد؟ ما ترا گوش گانے جنے نا تو۔ نہ، نہ، تو خبر کا، گانا تو رندا جنے۔ ہاں۔ شما باز خبر کن گئے۔ نی کائنات چیزی گوشی، کائنات من ترا پارٹی دے، ترا چون لگے؟ باز وش لگت، مالک ءَ پارٹی دات، بلے ما بارڈر سسٹم ءِ توکا بل ءَ دئیں۔ کلیئر بکنا۔ خیر، یک گیٹ ٹوگیدر بیت، وش ات باز۔ اور شر لگے، یک فرینڈز آنی گیدرنگ بیتی تو مزہ کہتے۔ ویل، تابش روگے، ما تابش ءَ الوداعی پارٹی دیگا اتکگے۔ فیئرویل پارٹی گوشاں؟ فیئرویل پارٹی، دور روگے، تو دور روگے الوداعی پارٹی۔ جی، ایمانی باری ہے۔ اچھا، تابش جو استی روگی عمان ءَ؟ دبئی۔ دبئی ءَ روگی۔ تو ما یک تابش ءَ را الوداع پارٹی بھی دیگے گرو گئی وہاں۔ تابش تر میں بغیر وش بھی۔ انا منی فرینڈ ءَ وش کہ چیا ما ادا کایاں، منی زیادہ تر ٹیم ہمشانی گونا کمو دیر کم۔ گڑا منی ٹیم ہمشانی گونا گوزی اور الحمدللہ یعنی ما باز شر دوست بھی اور اللہ پاک شکر ہے۔ شما باز یاد کائے تو مگری، مگری۔ گریوگو کیمرہ ادا کا۔ جمیل بھی گریوگو۔ ہاں، ہاں، شوق بھی نہیں گریوگو۔ اور انشاءاللہ منی اودا کانسرٹ ہے دبئی آ اور منی دبئی فرینڈز اگر ادا آن لائن آ گڑا منا جوائن بکنا، welcome to Dubai. یس، یس، موسیٰ بھائی، انشاءاللہ پیدا کما۔ اور من بھی پیدا کن، تابش گما، تابش من برے گو۔ بالکل، بالکل، سرچما۔ اور یہ بھی ویسے بھی من انشاءاللہ۔ من کائنا سیونا رو۔ اچھا، آ کائنا شما سیونا رو؟ نہ، ما ایران روگے پلان کوتگی، ایکچولی عید نوروز پیدا کے تو شاید ما ادھر رمی انجوائے کنگا۔ مردم کجا لندن، پیرس، بلے چیزی نام گرا، ما سیوڑ، دبئی، ایران، چو غریبی مردمی ما، اے کجام جائیں؟ اسلم رحیم دشتی تو زنا پیدا کئے؟ اور بخشا ایڈریس آ۔ شما دوہانا ویلکم، ویلکما۔ اچھا۔ امیر کتا۔ شما دوہانا ویلکما۔ ہاں۔ فارسی زبان ءَ لکھتگی بلکہ۔ ٹانکو آ۔ اے ما جاپانی زبان ءَ ٹانکو کو۔ وعلیکم السلام خضر بلوچ، اور کہاں ہو؟ آپ کو بتا دوں گی، آ جائیں۔ فیصل اوان۔ پوچھنا چاہیے ظاہر۔ فرینڈ ظاہر میں پوچھتا کہ کجا ہے تو۔ کجی؟ اے نو۔ جاگہ و ظاہر نہ بیگی۔ ارے مگرے مارا گروک کہتی تابش۔ کیشی؟ یکی گوشی مگرے مارا گروک کہتی۔ انا، انا، برات، یہ خوشی کے آنسو ہیں، یہ خوشی ہے ارساں، کمو کمو درکا ہے، پٹے پٹے ارس۔ اور انشاءاللہ امید ہے، جیسا کہ ما شمارا گوشتی، انشاءاللہ دو سے روچے بعد منی نا جمیل ءِ نوکیں سانگ پیداکے اور امید شمارا یک جھلکی، یک جھلکی، یک لائن۔ ہاں، اوکے۔ یار، بھائی، تھوڑا آواز سلو نہیں ہوگا کیا؟ استاد، اذان ہو رہی ہے، اذان، اذان، اذان۔ تابش نو وانی گوشی۔ بانگ نہیں نا، ما انچو گو بلے بند کنا نا، تاکہ ما ما پیسرا بھی لائیو اتکے۔ آواز نہ روتی۔ ما پیسرا بھی لائیو اتکے، وتی سانگ شمارا سنا تنے تابش لائیو گوشی تی تابش۔ یار، ہما سانگ لوٹگے جو منی تے ڈیلیٹ پیدا کی۔ تو گوشتے بانگ، تو چی گانا جنگا؟ نہ، نہ، گائز، بانگ نہیں، مسئلہ انچو گوشتے، ما انچو جاگہ نشتگا، اودا سانگ الگا بیتگا۔ تو پمیشکا کم ما ٹگین تشانا نا۔ ڈیٹیل ہم سانگ چونیا گوشتگی۔ ہما توبہ، توبہ والے نا۔ او، او تو بگوشی پدا کم نا۔ توبہ، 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 توبہ۔ کمو دلگوشاں گائز۔ کاگدیں لنٹانی تہی توبہ توبہ، کاگدیں لنٹانی تہی توبہ توبہ، تئی ملگانی، تئی لوڈگانی توبہ توبہ۔ کاگدیں لنٹانی تئی توبہ توبہ، کاگدیں لنٹانی تئی توبہ توبہ۔ تئی ملگانی، تئی لوڈگانی، توبہ توبہ، کاگدیں لنٹانی، تئی توبہ۔ ادا فائرنگ بیگے ہم پیچھے نشتگی۔ جی، جی۔ مسئلہ ایشی، ادو گانا جنگا تا اور پگئی ترکے۔ جمیل گوڑے۔ مالکہ تو کندے۔ انوں نہ کندگ نیتی۔ اکا کندگ صحت واسطے شر۔ یہ انچی آواز یار، وہ ایک جاگہ بال کرو بولتا۔ تو سنائن نا گائز لوٹ گیا۔ گائز لوٹ گیا۔ جی، مردم لوٹ گیا نا۔ او، سنائن، سنائن۔ آجا ہمیں سوتے، ہمیں گانا ہی۔ اچھا جی۔ او انشاءاللہ یک دو روچ تک ریلیز بیتے۔ او مرچی ما الوداع پارٹی اتکگیں۔ ہاں، وکی اوان بھائی، بالکل اردو میں بھی بات کریں گے یار۔ اچھا، تو یہ کنٹینیو کریں، اردو میں بولو یار، اردو اسپیکنگ بھی لوگ ہیں۔ اچھا، اردو میں بتاتی ہوں، ہم سب نے ایک دوسرے کو پارٹی دی ہے، ہم سب نے ایک دوسرے کو انوائٹ کیا ہے اور ہم سب ایک دوسرے کا بل بھر رہے ہیں۔ تو یہ پارٹی تابش کی طرف سے ہے، میری طرف سے ہے، کائنات کی طرف سے ہے، جمیل کی طرف سے ہے۔ اور جمیل کو پسینے چھوٹ رہے ہیں۔ جمیل دو دفعہ غبارے کی آواز سے ڈر گیا تو جمیل کو پسینے آ رہے ہیں۔ جی جمیل، اس بارے میں کیا کہتے ہیں آپ؟ ہاں، انچے تو توار ہے، وہ بارے کہے برزا سر تک شو۔ ایسا توار آیا، ہم نے بولا بتا دیا۔ ایسا پھوکر والا توار آیا۔ بہرحال، ہمیشہ میں انجوائے کریں گے۔ تاو چنترے سونا نا، میں سوتے۔ چون انت؟ زلفاں تی دراجی۔ برو نا۔ ناما بگر منی۔ زلفاں تی دراجی، چماں خماری، شیپگ پونزا گد نکراں ہزاری۔ تئی نندگانی، واہ واہ۔ تئی لوڈگانی، تئی نندگانی، توبہ توبہ۔ کاگدے لنٹانی تئی توبہ توبہ۔ کاگدے لنٹانی تئی توبہ توبہ۔ یک پیری چاپ ایشانی واسطہ، چاپ۔ چاپ۔ من شمارا گوشگا آیاں کہ ای گانا جنگے اور ادن چی جو بیتری بزگ ناچ ہے۔ کیا بات ہے؟ نی کمنٹ وانی کمو۔ اچھا کائنات بلی کمو ابر کم۔ ہاں جی کائنات، کیا بول رہے ہیں آپ اس سے؟ ما خاموشی سر ای پارٹی انجوائے کریں گے، ہاں، چونکہ مئے گوما سنگرز موجود ہیں اور منی پھٹی ہوئی آواز ہے، من جیسے سوت گوشت کت نہ کناں۔ ہمیں واسطے کہ ہستے ما شن انجوائے کریں گے ہم۔ باقی مالکا پشت کپتا سانگ گوشگا چے منی حالا۔ مالک ءِ مچ گٹ خراب ہی۔ نہ، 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 گوشی، گوشی مالک۔ ما دوئیں ڈویٹ کنیکٹ کیا ہو۔ ذمہ داران۔ اللہ خیر بکن، گڑا جمیل اگر ما ڈویٹ سانگ سٹارٹ آؤ، بی بی، بی بی، آؤ۔ من جسٹ مالک ءَ جوائن۔ من وگار۔ تو جلا ہی رکھ۔ بدا۔ آ، کجام گانا؟ برزا کنی وش نہ لگے۔ کجام گانا؟ آؤ۔ ہاں۔ دست تو سیو۔ کجام گانا؟ من گانا ذرا جنا جو منا خبر بی بی۔ یار من نہ جنونی گوٹ خراب ہے۔ نہ، نہ، جن، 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 جن۔ کائنات پہلے جا۔ نا، من گانا نہیں تے، من مالکا چرا لیا ہے تم نے جو دل کو، نظر نہیں چرانا صنم۔ تو مائک سے دست کتا۔ نا، نہیں۔ بدل کے میری تم زندگانی، کہیں بدل نہ جائے۔ ہمیں وجہ تھا کہ میں گانا نہ جنیں گے۔ پشت بیک گراؤنڈ میوزک باز۔ ایکچولی میں ہمیں گانا جن کی کوشش کرنگے، پشت نہ جو ہستی، میں بس بیرا آف کرنگے، ٹون ٹون چی آواز کہتی۔ اچھا، کنٹینیو کرنا؟ جی۔ مالکا ہمیں سمجھو کہ سیون سی گاڑی پشت۔ اوکے، اوکے، اسٹارٹ۔ لے لیا دل، او ہائے میرا دل، ہاں دل لے کر مجھ کو نہ بہلانا۔ باز وش مالکا۔ فائر بھی۔ او اللہ۔ اچھا جمیل، اچھا پتہ ہے مسئلہ چی ہے؟ میں کا کنگا چی ہے مسئلہ ایشی کہ ما کوشش کنگے اترا انٹرٹین کنگے، گانا جنگے، پشتان چی پوکا یکو ترک گیا۔ تو ما گوڑیں بھی۔ ماشاءاللہ، بڑی پیاری آواز۔ ہائے، thank you بھائی۔ Thank you so much. ابھی کائنات گانا گائے گی۔ ابھی کائنات پھر نہیں، باری میں باری گانا نہیں گا سکتی کیونکہ کائنات کتنے آدمی تھے؟ چار، جنہوں نے ایک ایک کر کے پھگا جانا۔ کائنات کچھ پھگا سناؤ، بلایا۔ سناؤ، سناؤ۔ نہیں، آپ سب تو سنگرز ہو ماشاءاللہ، لیکن میری آواز سن کے جو آپ کے یہ ویورز ہیں نا، وہ بھاگ جائیں گے۔ کوئی بات نہیں، بھاگنے دو، بھاگنے دو۔ آپ سناؤ گانا۔ نہیں یار، میں نہیں گا سکتی۔ تھوڑا، تھوڑا سا۔ نہیں، نہیں۔ سنائیں، سنائیں۔ نا بابا، یکی تو سنائیں۔ کائنات جو استی، ما جب روی پروگرام آ، وش گاڑی توکا کائنات جو گانا جنتی، کشو گور والا مردمانا، آ بچا، بند کرو یہ گانا، بند کرو۔ ہمیں واسطے ہی ما لوٹے گے، انی فی الحال اے پاد میں آئے انتے، ما مذاق کریں گے، کائنات آواز سے خوشی جی۔ نا مالکا۔ کائنات کے گانے پیدا کی تو نا۔ او تو کجے من ادایا۔ لیاری۔ لیاری۔ اچھا، مطلب چیئے من کائنات تو مائک سے دست ایر کرنا۔ اچھا، سوری۔ ہاں، تو ادے شیچا۔ کلی من ظاہر بے باؤ۔ ہاں، بگوش۔ اے نا، کلی من ظاہر باؤ، سچی ظاہر بے۔ مسئلہ ایشی کہ من یک گانے وت لکھتگا لیاری سرا۔ یعنی دزی بھی۔ یعنی دزی۔ نہ گوشگا یعنی، نہ گوشگا یعنی۔ بھیا، آپ کیسے ہیں؟ آپ سلام دے دیں۔ السلام علیکم۔ کیسے ہو آپ؟ جو خوبصورت ہے بچک کی نا۔ وہ اگست کی آواز۔ مینز، ماشاءاللہ سک وشی چکی۔ ما اصل میں انجوائے کرنگے۔ کائنات، پلیز، یک گانے بگوش نا۔ ابو مریم گوشی، ابو مریم، کائنات، پلیز، یک گانے بگوش نا۔ ابو مریم چے ہوتی گو، جیسے گوشانا گوات دیگ لوٹے، منی توار اشکر تے گوش۔ بجا، بجا، یکے بجا نا۔ نبی تابش منی گو۔ یکے بجا۔ نا، نا، نا۔ من نہ لوٹم منی جستے سر تال سر مردم بکن نا۔ من نہ لوٹم۔ کائنات نخرہ کنگی، کائنات واقعی میں گانا جا، منا لائیو ایڈ کا گانا جنا۔ مارا کائنات ابھی پیش دار، ابو مریم۔ اشی۔ اچھا۔ ہاں، بگوش۔ ایشی، ایشی کائنات جنگی۔ نا، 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 ما جمیلہ نارملی، نارملی یکی۔ Thank you. تو تو کجام، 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 کجام؟ میرا فیورٹ سانگ ہے یار۔ اوکے گائز، جمیل آپ لوگوں کو انشاءاللہ ایک غزل سنائے گا ابھی۔ غزل؟ تو جو غزل کے شوقین ہیں، تو جمیل سے پہلے غزل آپ لوگ سنو۔ تو جوائن کرو جمیل کو۔ ہاں، جمیل۔ میں ہوش میں تھا تو پھر اس پہ مر گیا کیسے؟ میں ہوش میں تھا تو پھر اس پہ مر گیا کیسے؟ یہ زہر میرے لہو میں اتر گیا کیسے؟ میں ہوش میں تھا۔ اچھا، جمیلہ باز شریں گانے جا، کائنات را کسی فرمائش کو، لیکن ما چی کنی، ما ہمائی کائنات را فرمائش کنی، کائنات گانا نہ جنے گئی۔ تابش تو سنائی؟ بیاری، بیاری۔ یا ڈویٹ جنی۔ اوکے۔ کو جنگے؟ یالا اسپیکر۔ ما ایک سانگ، ما گائز شمارا ایک سانگ سنائے نا۔ تابش یک کارے کن۔ جی حکم، حکم برات خلیفہ۔ تو سائیڈ پہ کھڑی تو نہیں ہے؟ نہیں، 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 سائیڈ پہ کھڑی ہے۔ ہماری سائیڈ ہے۔ ہاں، اس سائیڈ پہ، اس سائیڈ۔ سر، وہ کمپلین کرتے، تھوڑا سائیڈ کر دیں۔ کون سی ہے؟ وہ بندہ ہے، نئی گاڑی۔ کرولا نہیں؟ نہیں، نہیں، کرولا نہیں ہے، تو ہم لوگ، ہماری اس سائیڈ پہ کھڑی ہے۔ ہاں، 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 اس سائیڈ پہ ہماری نہیں ہے۔ ہم لوگ بھائی غریب بندے آلٹو میں آئے ہیں یار، کرولا نہیں ہے۔ کرولا کا یوز تھا۔ ساتھ والے پارکنگ میں۔ گائز، اے سک پشل بیت نوئی۔ ما پریشان تے گاڑی میں روڈ آ کپے وشی بیا کرولا ما۔ یار، انچے خطرناک مردم ہے۔ یہ بھی پتہ نہیں، آؤ، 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 آؤ۔ شوت یاد نہیں، شا گاڑی کجا پارک کتا۔ خیر، گائز۔ ہاں، اوکے، گائز۔ شما بل اتنا بجنے گانا نا۔ بجن، بجن۔ اوکے۔ ہاں، خلیفہ، خلیفہ حبیبی۔ او، حاضر، حاضر۔ اچھا، تھوڑا لسن۔ جمیل جی، پتہ میری گاڑی۔ خبر نا۔ اچھا گائز، خلیفہ جان، یہ آپ کے لیے تھوڑی سی چھوٹی سی فرمائش، خلیفہ۔ ہنگامہ ہے کیوں برپا؟ کیا بات۔ ہنگامہ ہے کیوں برپا؟ ہنگامہ ہے کیوں برپا؟ تھوڑی سی جو پی لی ہے، ڈاکہ تو نہیں ڈالا، ڈاکہ تو نہیں ڈالا، چوری تو نہیں کی ہے، ہنگامہ ہے کیوں برپا؟ تھوڑی سی جو پی لی ہے، تھوڑی سی جو پی لی ہے، ہاں پی لی ہے، ہاں پی لی ہے۔ کیا بات، کیا بات۔ ٹھیک ہے گائز۔ ہاں، منتوار، منتوار، باز باز منتوار شمے۔ کمنٹس یار چو رہو گیا، او نہیں ظاہر۔ ہاں، عبداللہ رند اور بلال سعید، خوشی بلوچ، رزاق بلوچ، فیض راج اور سوری ہانیہ بلوچ، جس جس کے جاتے جا رہے ہیں۔ اور ایک اور چیز، کسی دوست کی فرمائش پہ، ظفر علی، thank you sir, thank you. سنو نا سنگ مرمر کی یہ میناریں، کچھ بھی نہیں ہے آگے تمہارے۔ آج سے دل پہ میرے راج تمہارا، تاج تمہارا۔ سنو نا سنگ مرمر کی یہ میناریں۔ کیا واہ واہ کنتے نگا ہمارا۔ اب ہمارے سامنے جو سنگر ہے، نہیں، میں نہیں گاؤں گا۔ بٹ مجھے الاؤ نہیں ہے، ورنہ گا لیتا۔ ہاں، بول، بول۔ آن لائن کیمرے ہیں، آن لائن کیمرے ہیں، بعد سے وہ ویڈیو ریکارڈ بھی ہوتا ہے۔ آن لائن کیمرے ہیں تو آپ کی آواز نہیں ریکارڈ ہوگی، آپ اسٹل نہیں، کیمرے ریکارڈنگ بھی کر لیتے بعد سے۔ اچھا، اتنے سنگر اچھے، پکڑ کے ایسے ایسا کرو، گانا گاتے ہیں۔ اتنے اچھے سنگر ہیں ہمارے سامنے، لیکن وہ گانا نہیں گانا چاہ رہے۔ کیا نام ہے آپ کا؟ شکیل احمد۔ شکیل احمد صاحب بہت ہی پیارے انسان ہیں۔ چپ چپ، یکی گوشی کہ چپ چپ۔ کائنات نمبر ہے۔ وہ بیل جمیل۔ مہک راجپوت گوشی کہ لعنت ہے شمارا۔ سیریسلی، من شمارا خبرے گوشاں۔ چارا، چارا۔ ایشی، ایشی، ایشی۔ چارا، بل، بل۔ مہک راجپوت۔ منتوار آں تئی بانک تو چے بگوشے۔ منتوار۔ لک منت۔ لنت، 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 یہ لنت، لنت لکھتا۔ یار، کس بات پہ؟ کس بات پہ بھائی؟ مت بولو۔ ہاں نا۔ بس شکر گزار ہو۔ اچھا، ہاں، منتوار۔ سراج البلوشی گوشی صبر مالکہ تئی بھی آواز سک وشی۔ ماشاءاللہ۔ Thank you, thank you guys. کیمرے نہ دیگی ہو۔ صبر نا۔ کائنات ءَ بگوش تونی گانے بجن۔ ابو مریم گوشگے یار، ابو مریم بزگ تئی استاد۔ تئی فین ہے یار کائنات۔ نہ یار۔ کائنات نی شمے دیما گانا ابو مریم خاص تئی واسطہ دو لائن۔ ابو مریم لک منتوار۔ نا، منتوار ابو مریم تو صدر مطلب فرمائش ءَ گوشگ ءَ، بلے من جت نہ کناں، پرچہ کہ منی توار وش نہ انت۔ اور یہ چہ ابید، چوناہا منی کرا پروفیشنل سنگرز نشتگاں، تو آیانی دیما، استادانی دیما جستے شاگرد ڈائریکٹ نہ کناں نا، دو لائن، دو لائن، نارملی ضروری طرح سے سنگنگ کمپٹیشن اور بکنے۔ کائنات، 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 بخشی کائنات۔ کائنات، کائنات۔ منی آواز ابھی تو بھی اوری جنے تو اسٹارٹ کرنے۔ کجا میں جنے بگو؟ تو بگوش۔ من کوئی بھی گانے ترا جوائن کناں۔ بگو مالکہ سلامت باتے۔ او تابش بگو مرچی۔ مرچا تو مارا دوست نہ دارے۔ میر نوروز۔ اچھا، اے استی میر نوروز۔ کدی میں میر نوروز لیاری۔ دربارا۔ بگو انشاءاللہ۔ تئی واسطہ چم ما بچائینتگاں۔ بگو انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ تابش ضرور کہتی۔ تابش یہ کہ مرچی رو گئی، ما تابش را زبردستی دا آرتا نندارینتا۔ بجانا۔ اچھا، کائنات۔ وہ کائنات بجن تو۔ سکا بجنی ہو۔ تو گوشے نہیں من تیگو۔ شری گانے ہی بگو۔ من چے زانا؟ کمو بجا کائنات نا۔ کجام گانے بجن تو بگو۔ پرانا کئے؟ کوئی وکے بگو، من ترا گوشاں گوں، من کہتی ہے۔ ہاں، لگ جا گلے بجا۔ لگ جا گلے کہ پھر ہنسی رات ہو نہ ہو، شاید پھر اس جنم ملاقات ہو۔ واہ، ابو مریم۔ جاگنے سے ہم کو ملی ہے آج یہ گھڑیاں نصیب سے۔ پا، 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 پا۔ جی بھر کے دیکھ لیجیے ہم کو قریب سے۔ پھر آپ کے نصیب میں یہ بات ہو نہ ہو۔ شاید پھر اس جنم میں ملاقات ہو نہ ہو۔ لگ جا گلے سے۔ Thank you. باز وش، باز وش۔ آئیے کہ ہم نہیں آئیں گے بار بار۔ باہیں گلے میں ڈال کے ہم روئیں زار زار۔ آنکھوں سے پھر یہ پیار کی برسات ہو نہ ہو، شاید پھر اس جنم میں ملاقات ہو۔ Thank you کائنات اینڈ مہلکہ، ابو مریم، یہ صرف آپ کے لیے تھا اور یہ سب کے لیے تھا، صرف آپ کے لیے نہیں تھا، کیونکہ کائنات کو بہت سب ریکویسٹ کر رہے تھے۔ آپ تو ایک گانا تو بنتا ہے باس۔ سوری، مجھے الاؤ نہیں ہے۔ نندگ الاؤ ایشی۔ ایشی دل انچو گوشگی۔ آپ لوگ جو اس کو میں یہاں پہ آیا ہوں، بٹ آر جی اوپر سے دیکھ لیں گے تو بولیں گے غلط شعر ہے۔ ارے بھائی، آپ بیٹھے ہیں، بات کر رہے ہیں، ان کو کیا پتا آپ گانا گا رہے ہیں؟ میں ڈانسر ہوں، میں ڈانس کرتا ہوں۔ بھائی، یہ ماشاءاللہ ڈانسر بھی ہیں اور ان کو گانے کا بھی شوق۔ سر، ایک ہو جائے پھر۔ سر۔ سانگ لگا کے آ جا۔ ہاں، سانگ، سانگ۔ اچھا، نہیں، بھائی، نہیں، نہیں، مسئلہ نہیں ہے۔ یہ ناچ ہے، انی ناچ کہاں؟ میں گاتا ہوں، آپ ناچو۔ نہیں، کوئی بھی وہاں سے لگا۔ اچھا، اے اچانک میں کہوں، ایک ڈانسر ہے ہمارے یہاں، ایک ڈانسر ہے۔ کی نام ہے شی؟ ہاں، ناچو، ناچو، استاد۔ شی نام چی ہے؟ شکیل۔ شکیل احمد۔ وہ تو نہیں ہے، شکیل احمد جو ہیں۔ بجتا ہی رہا ہوں۔ نہیں، ریمکس۔ شکیل احمد جی، ایک مائیکل جیکسن کا ایک اسٹیپ۔ Michael Jackson. ہاں، کوئی اسٹیپ کرو کوئی بھی ایسے۔ اسٹیپ۔ یہ ظاہر ہے، اچھا۔ الے لجکا۔